بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت। सदा बादशाहत सिर्फ मेरे सोने रब की है, हर चीज पर ज़वाल है, कुछ भी अबदी नहीं, रुपया पैसा ताकत हालात कुछ भी